واي خام علكا تصفاي مسجن بعرا عديكا واي هو دسكو إني عديكا عراي قنا مالت دسيدي تعرفش نشتي وينو دس يجي دس يوليوا أنجيو مالت سيك أبيل كوين اشتي وأنجيو كو قنا السختاي مالت دسيدي أنجيو دسيدي اشتي أبيل كويس نيل كايلو سرو أنجيو ها مالت دسيدي سرو دس يوليوا نشتكو أتحورو دس يوليوا سوسوا دسيدي دسيدي مالت نشتي تحورو دسيدي دس يوليوا أنجيو بسرو خمانيا تكون تخرايما أورحي حنت جزء دامت أنا وزجاجي نعوضة وطع لقى سميعي أبيت ولادي بوبل لخمانيا سمع القصة نعم بختلني نسخة سنة من تأخر أور حنت جزء أنا وزجاجي تبدأ لها أوزجاجي بوم دنيا مدفع دنيا تانك دنيا تاني وزجاجي ما قصد خراينا قولي ليه أيه قدر كان كنا يتخراي بحرية بالكان يا بالكان سمع خلك ركع أوزجاجي تاو كتير لك حدا صحابك تتخونا دو مسقراوتي تاو كبهذا دو عكراي موتي خالي هو كده في خجلا دو إن من تاي تفاسس ماي نمن تاي تخراي مو هكذا من تاي فلت فيلوكا فيلوكا فايلوكا نعم هو هاي كذا يتكبر بتقوار كان سرار حاملي تسأليوكاني صراحة زي ولا زهزب فلاني إمبر سرحوا أنت تلويتوا أنت عايو شو يلوزوا مجنون سبت هاي لك على مسلم هو كم نفسك عروة من قد استدرى ريكوان أجاني أفرف لا إذا حلف زن جيجا رملي أنا أكو سرتني كده وانت يخون جناتاتي كعاد وطعي زمزو كحنس مودي أنا دحنس مج تنقش تاي لما سيلكوا هو قلت عمرين تاولو هذا يقول قادتيو ما أنا ترين إنه أنكل تغريز يعني أوتن له هذا يقول قادتيو تجزي وانت ولا شيء تايو هاي تحاوكا زي تمخرو مش زي تخينام زي يقارو هو يميلنا زي يقارو ديو يا خشم كل الكبلنا أنت عمني الموسم عسكي كم يقع يقرن مستنقدي مسناي نقد أو صراحة ناس كم يقع يقرن سمع عسكي فلتها نقد مالت ما تعاوي تحسوتي ما بقنعني عندك تسرح ما زي حال فلي تعال لما فماس فيمينيزم يدلي جرى فيمينيزم لقنا ساعة ساعتين بكت ولك تايزي خم مش هي مسودات محداري مسودات لقنا ساعة ساعت صار لي ولا قمت شارات ساعة هلا إنا لنا بكت أنت يسألي خير ما أنت قرع ما أنت صدق عاوز يتحل تما حوس قريتنا بقدمي لما موزيد عايزوا نعم طيب عاد سؤال خلي زرا خلي نغير نتقلع خلي تاريخ قمشما بعلا موت علي تقل انت لك مش بيستر خلي تاريخ انت ودي خلي تنغرني امو نراقو كويو قمشما خمنا يجرحو خمس غير حرف بيلو تيوا ايوا ولا كانوا خمس لهم لدق يسم بحدا خمس لهم مش بايكون كأمك حفريه تربكا አቤት ምን እያረግሽ ነው የጠጣው አንቺ እሱ ታውቂዋለሽ አሰክራል እኮ አዎ ወይኔ ምን ነው ድሮም እኮ እግሬ ቆልፎ ይዘኛል እና ሰክራለሁ በቃ ፈልጋት አለኝ ፋዘር አማ አድ ዘይት ዛሬ ደካ ይሁላ አንተ ወይ ስንታ ትለብል ካሪርካ أفتح كل سنة وركاس هنقلني أقول لك أكو يلنير أتا من دي الحوي تملقات من نجيرك مع ذا حزن لنا وقي حنا خزر لنا ايوه سمالي غاشا مطيني وغزا منصف بيله مستود فرناش مثلا منصف بيله ما حرسو زي ايليه وراد خلو الى طول الله درغا ودي مسيل مسمهرس مسمهرس سوم ل سو بسيلهم يوم سوم وسيلهم مسو حريصاب تحرق اسمه تود حماق عملني هو فصي وش نايبو حيزو تايل كاني فوسيو فوسيو وتحرق بالقننا
هلا كده جينا يتصبر نيرنا دقيمو كلكم حدا هو ما أتأكد تخلي ترضى إلى نتخلي وديك واردي وديك وارد وديك خشف وديك وارد الحرية اسمها سالفة دقيم بلا وا بوتشو ترى الكوز غزا وطا كي حرق لخايل يو وديك حرق لك التخلي حزرات عيطن زلو أتندعي تو ودي دموت يهون ودي دموت يهون واي ود ني هاو تشاينا همي سلام ديو أتاشيشي تاكنغوا قام سلام أخا ني وشوا لخونا كتيقة كايلة نيرة you answer and me question I will is you told or old you may I don't care this oh stop تتاشنغوا هو سمكي دولا نلو I am phone ويش أما sorry hello ني هاو أتاو تشاينا أو كي يجري أسيك هذا كرمكا تايان كولا وطا تشاينا وأجنين يا خوزي ونواجع خوانير هنجرهم طيقهم دول كلهم نجرهم أتالو بيقول لي نمسد وأنا حمد ولا الخاية أنا حكد ولا الخاية ما أنا دولة كذا شو وايس هي سمعني لما أنت أوزر ما قدك هتخدسي أو تعركي ومنكم سحبة جازني كاوي بسرقوا يقرش اللي بهاللي ولا زين عركي قرشت اللي نقول تفلتني هاي هون مجري هو تاني حد فيك أكو زين عركي ما طمنا كنت عينا نقبر ما سلامات سلام صحكينا تنبانا يتكسوني خبي ما خوزي ريك الليدي زي قرش كوية زي قرش كوية ريك الليدي كوالي بتاكسي لي خونس بباجاج معري سيف عمال ما ينقوتا بديت أسخمس حخت جازن أنا جردك خدني إن مالتي ودعفتي أكوي ودعفت صفيه ما أقول فتح نقرو أطهاي لك مسبراندو جمعي ودعفتي كم يبلا أبو أدوا خنيا أدو نيا مكب خنيا أدو إيه برعد أتايا السخاء زماني شدشتا كنا خطوانكوا أنا سانا صاقويا قني صاقويا تا بامي فقد لما يتمثل له كنا رنشرح إذا ما تانيرا كنت تلمشي على معسها خلغي رسي عيوبيا بقامو ما تسيا قالي مع التبع እንደ ሰው ሰርቼ ህይወቴን ለመለወጥ ነበር እኮ ነው የተሰደድኩት ነገር ግን አይደለም ህይወቴን ልለወጥ ጸባዬ ቅሪር ልወጥወጥ ብሎ ከሰው ጋር መግባባት አቅቶኛል እውነቴን ነው እነሱ ኤ ሲሉን የዜድ እያልኩኝ ልንስማማ አልቻልንም ሰው እንዴት ህይወቱን ሊለውጥ መጥቶ ጸባዩ ይቀያየራል እኔ ልችለው አልቻልኩም የራሴን አመል አይደለም ለሰው ለራሴ ራሱ አይመችም ያለኝ ጸባይ እውነቴን ነው በጣም ከብዷል እንደው እኔ እኮ መለወጥ ቢያቀተኝ ህይወቴን መለወጥ ቢያቀተኝ እንደው ራሴን مهون يا قتنيان يبلاي لراسي أحرس هم لولو نالومي قرشي همك بالبتري كنحزوت لنا بيك طفت الله عفلتنا مجمريا كنحزوت لنا هم مراتن شح مترو كنبقايه هنا إدنا مسلس حقنا دحر 100 متر يطفانا الله قال قنا طبنيا يموتشيا عالمنا خليت بطرات دموزا شح قزا خلي حمشتا شحنا خفلت علم تكا لوينا حدر قرن زا الشح قرشي دموزا الخونت ولا حدا قرفا 10 شحته وخايا قط انا ملو تنقطقطا حفتان بلو خفلو دهاين قطقط مقدال اسمه تقادلنا نيرنوا فرحنا ياخذنا نكفور شنطرة حينا نينا قل من انت تعمازرنا من انت تفازرنا مالتي مازري تنبع سلازيد لي مازري فوق ترس لزيد لي فازريك نبع سلازيد لي فازريك فوق رأس رزيد لي أو شنطرة تحقيقني يخمبر يكريادو إثيوبيا سمالتي ها شيطان بقوم تزمس مالتي خمسة أجرن تلتي لخ حنقوني رأي مالتي أسريس يزوج أنا مالتينا صح يقفف لما يقفف تقفن تمسيها مالتينا أخا قتيلة موت أنا مالتي صح تشبت قوم ملبنا لك عقيق خلاميتك أنت أما فتير دخلنا تحزن نمبر فتير أنت طلعت كاد دخلنا تشعو زي بالله دخلنا يا سمع اسك الناس خازي دخل الناس خ بالعستي تبلكا كوي أنت خوين بالعستي قبل تفرد عن خطا كذا ثم عند سنبتنا عسكر أخجازك دستها نعم هاي مجنون دعسكي نعيم تلت ماني هاي أنت بك حزنا كاساي هستك اللي عفدت قلت لني لا
أنا تدخلنا تذكري أزناشكي ايش بدك ازاز أنا عايش هاي أزز شنو عمك نعيد أم بيتي نعيد بيز جيما واحد هاي مايو واحد بيتي جوازة شهز ولدا ما يزحننا يا طايرة تري على بندر عدن سلامات بيتسا عب كتمان عب قطرن زلو لينت مالتيو كنريكم خاز بلايتو لام دقا وطينا لنا عب كتما ليتي تنقاسقاسي هانغ خغورني ام غنت الكتما رغمان ها عب قطر كن من يملي سلام دورنا صطازو كاميرا سوي ما تنقي تحدو عليك هذا خيلك أو إنه هتفضل ترجع بعربي ودي أي صار عقد ولدني أو تفضل أنت ودي قرأت تصور أي خبرك لا برح قطر أوه إيه ما تنقي ودي فتي كون كان ردي كان ጨለማው እኮ በጣም ምርጥ ጓደኛሽ ነበር እውነቴን ነው ነገር ግን ጥያቄ ያበዛል አንቺ ደግሞ የሱን ጥያቄ መመለስ ያቀተሽ ትራስ ታቀፈሽ ስታለቅሽ ታሪያለሽ እውነቴን ነው ጨለማ እንደ ጨለማ ያለ በጣም ምርጥ ጓደኛ ራስሽን እንድታስቢ የሚያደርግ በቃ ጨለማ ብቻ ነገር ግን ጥያቄ ያበዛን በጣም ብዙ ጥያቄ ያመጣን ውሎሽን ደና ውለሽ ፀሐይ ገርበብ ስትይ ይጀምርሻል ከዛ አንቺ ያን ጥያቄ መቻል መመለስ ስለሚያቀተሽ በእንባ ትዘጊዋለሽ ደግሞ አይዞሽ አንድ ቀን ይሄ እንባ ውጤታማ ትሆኛለሽ የኔ ውድ ብቻ አንቺ በርታት ጠንከር በይ አምላኬ በይ በቃ ከዚህ ውጭ ሌላ ምንም አማራጭ ስለሌለ ማለት መጥኻ ወጉምት ተማሓት ካለው ገዛ ኸይድካስ ክብላ ሃው በይ አነ ኮይና አስኩል ተኸብላ ብላዕትለን ኩሉ ግዜ ዋ አነ ኮዘላ ዓሳንኩን ከመይ ከም ዘላ ንገረን ጥራ أنت عمال دي وطالع شحني أبى العود فيك دهان هاي تقبل مسلك مجمرة إنجرات قردد قرب إنجرات قردد ما هاو سيغل كان دي نت أحد سيغل كاوخه كاورات سخط تو يا سياسي